ها امڙ، جڏهن اسان پنهنجي امڙ کي امان چوندا هئاسين، جيجل چوندا هئاسين، ڏاڏيء کي به امان چئبو هو، ان وقت جون ڳالهيون، هينئر ته ممي. انگريز مميء کي چوندا آهن مردي کي، جيڪا ڊيڊ باڊي هوندي آهي، ان کي ممي چوندا آهن، پر اسان بنا سمجهي سجهي ممي چوڻ سکي آهيون. انهي امڙ، انهي امڙ، پراڻي امڙ جي لاء لکيل هي ٻه لائينون ڪوشش ڪيان ٿو ته توهان کي هڪ هڪ اکر ڏاڍو وڻي. ڪوشش ڪيتري صاف ٿيندي اهو تئين مون کي جواب ڏجو. تمام سٺا لکيل اکر آهن. بيشڪ گهر ڪچا هئا پر ماڻهو سچا هئا. بيشڪ ان ٽائيم تي گهر ڪچا هئا پر ماڻهو سچا هئا. ميرا ڪپڙا هئا تن تي، پر مير نه هوندي هئي من تي. ميرا ڪپڙا هئا تن تي، پر مير نه هوندي هئي من تي. امان رڌڻي ۾ ماني ٺاهيندي هئي. امان رڌڻي ۾ ماني ٺاهيندي هئي، پوري ڪٽنب جي بک لاهيندي هئي. امان رڌڻي ۾ ماني ٺاهيندي هئي، پوري ڪٽنب جي بک لاهيندي هئي. بابو ٻه پئسا ڪمائي ايندو هو. ان مان به ٿورو بچائيندو هو. بابو ٻه پئسا ڪمائي ايندو هو، ان مان به ٿورو بچائيندو هو. بيشڪ بابو ٿڪجي ڪري ايندو هو. بيشڪ بابو ٿڪجي ڪري ايندو هو، پر ٻارن کي ڀرپور پيار ڏيندو هو. بيشڪ بابو ٿڪجي ڪري ايندو هو، پر ٻارن کي ڀرپور پيار ڏيندو هو. اڪثر بابو سمهندو هو انهيء پراڻي ٽٽل وڻ واري کٽ تي. اڪثر بابو سمهندو هيو انهيء پراڻي ٽٽل وڻ واري کٽ تي. اسان سڀ ٻار امان سان سمهندا هئاسين توڙي پٿاري پٽ تي. اسان سڀ ٻار امان سان گڏ سمهندا هئاسين. توري پٿاري پٽ تي گهر جي ڪنڊ ۾ هڪ جنڊ هيو. گهر جي ڪنڊ ۾ هڪ جنڊ هو، اهو اسان جي ڪٽنب لاء چنڊ هيو. گهر جي ڪنڊ ۾ هڪ جنڊ هيو، اهو اسان جي ڪٽنب لاء چنڊ هيو. امان اسر جو جلد اٿندي هئي، پرڀاتي ڳائيندي ڄڻ ته ان پيئندي هئي. پرڀاتي ڳائيندي هوء ان پيئندي هئي. پيهندي هئي. گهر جي ٻاهر هڪ پاڻيء جو ڪنڙو هوندو هو. گهر جي ٻاهر هڪ پاڻيء جو ڪنڙو هوندو هو. گانء، ڪتو، اڃايل جيو جانور پاڻي پيئندو هو. گانء، ڪتو، اڃايل جيو جانور پاڻي پيئندو هو. امان اسر جو اٿي رنڌڻي ۾ مٽيء جو ليپو پائيندي هئي. امان اسر جو اٿي رنڌڻي ۾ مٽيء جو ليپو پائيندي هئي. انهيء مٽيء جي پولي کي ٻاٽلي يا تئيء جي تر تي به گهمائيندي هئي. انهيء مٽيء جي هڪ پوٽلي کي ٻاٽلي يا تئيء جي تر تي به گهمائيندي هئي. اسان امان کي امان ئي چوندا هئاسين ۽ سڄو پاڙو به امان کي امان ئي چوندو هيو. اسان امان کي امان ئي چوندا هئاسين ۽ سڄو پاڙو به امان کي امان ئي چوندو هيو. امان ڳالهائڻ جي سٻاجهڙي هوندي هئي. امان ڳالهائڻ جي سٻاجهڙي هوندي هئي. گهڻي سڪ ۽ سوڀيا واري هوندي هئي. گهڻي سڪ ۽ سوڀيا واري هوندي هئي. امان اڇو اجرو وڳو پائيندي هئي. امان اڇو اجرو وڳو پائيندي هئي. امان نڪ ۾ موتيء جي نٿ به پائيندي هئي. سس ننهن جو سس ننهن جا بگڙيل مسئلا به ٺاهيندي هئي. امان نڪ ۾ موتيء جي نٿ پائيندي هئي. سس ننهن جا بگڙيل مسئلا به ٺاهيندي هئي. بابا به ڏاڍو محنت وارو هيو. بابا به ڏاڍو محنت وارو هو. واڍي جو هنر هو پاڻ ڄاڻندو هو. واڍي جو هنر پاڻ ڄاڻندو هو. روز ته نه پر ڪڏهن ڪڏهن امان. بازار به ويندي هئي. روز ته نه پر ڪڏهن ڪڏهن امان بازار به ويندي هئي. پوتيء جي ڪنڊ ۾ ٻه پئسا به ٻڌي ويندي هئي. پوتيء جي ڪنڊ ۾ ٻه پئسا به ٻڌي ويندي هئي. خالي گهر ڪڏهن ڪانه ايندي هئي. خالي گهر ڪڏهن ڪانه ايندي هئي. ٻارن لاء ڪجهه نه ڪجهه وٺي ايندي هئي. ٻارن لاء ڪجهه نه ڪجهه وٺي ايندي هئي. بيشڪ اهي ڪچا گهر، جنڊ، قلف، ڪنجيون، ڪنڙ، پراڻيون کٽون آباد ڪونه آهن هن. بيشڪ اهي ڪچا گهر، جنڊ، قلف، ڪنجيون، ڪنڙ، پراڻيون کٽون آباد ڪونه آهن پر ڇا اهي امان بابا به اسان کي ياد ڪونه آهن؟ پر ڇا اهي امان بابا به اسان کي ياد ڪونه آهن؟ ظاهر آهي ته آهن، آهن، آهن ۽ اڃا به آهن. هري اوم، هري اوم، هري اوم.